سوال سوال شنگ کے قرآن شریف پہ تو کہا کیسے سورہ کہف سورہ کہف کم وضع تھا پھر کہ اندومی شنگ کے اسی بارے کم روایت ہستے کہ یہودیاں اللہ رسول اللہ جس کو تھا جو ہستے ہمیں اصحاب کہف بارے مردمان یا تو یہ وہی تاخیر بوتا یہ وہی تاخیر بو کے بھی وجہ چی الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ و بعد وحدے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دعوت شروع کو اسلام مردمان اسلام نیمگا دعوت دا تو کفار مشرکین وڑ وڑ ہیلے جوڑ کو کہ تاکہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچین جست بکنے کہ اہنی جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر رہا مابان جی ہاں وحدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانی جواب نہ دان گوڑا ما یہ چیز دا شنک کنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توبہ نعوذ باللہ دروغ بندے پیغمبر نہیں اگر پیغمبر بوتے جانتے جی ہاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ یا ایٹیما تو مشرک اتکا یہودیاں نے عالمانی کر رہا پرچا کہ آہاں ہمیں زانت کے یہودی ہما کے عالمہ پدلے آو مسلمان با پرچا کہ اہل کتابا آہ زانہ کے پیغمبر یا پیغمبر نہیں جی ہاں اتکا ہم دا اور شاہ ہمیں لوٹے کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچین جس بھی کریں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن جواب دات مکا جی ہاں تو آہاں سے چار سوال کو چما سوال آنے تو کا یک کی ہمیں نوجوان آنے باری ہے کہ یہ چونے نوجوان بتگا درت کگا گار یا شتگا یا دیکھ جا گئے جی ہاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں باندھا مشمارہ شان جواب دیا حدیث ہیں تھا کہ یک روچی گوس وحی نیت دو روچ گوس وحی نیت سی روچ گوس وحی نیت لہتے روایتان کہ تن سی روچا وحی نیت اور لہتے روایتان تھا کہ تن پانچ در روچا وحی نیت جی ہاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم پریشان غمگین ہیں کہ پرچہ وحی نہیں آئے گائیں اور مشرکین ہم گوں وتی ہمراہاں گلا کہ میں انہوں حالا شنکنے پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا یک روچی آباد مرچی انچو واحد گوستا انگا وحی پرچہ نہیں آئے گائیں تو اللہ رب العالمین سورة کہف نازل کو آئی ابتدائی آیات ہمشا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب درست تعریف ہما ذات واسطہ ہیں کہ آئی کتاب نازل کتا ہوتی بندے سرا جی ہاں پرچہ اللہ رب العالمین اس صورت بنیاد کو تعریف کرنے گائیں پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پریشان ہیں جی ہاں گمے تہائیں اللہ کشی الحمدللہ تعریف اللہ ہے گائیں اللہ ہے شکرہ بگر ہما ذات کے تیسرا وحی نازل کرنے گائیں اور ای حالن تر دیا گائیں جی ہاں ہمیں سورت آخرہ ہمیں قصہ آخرہ اللہ رب العالمین بیان فرمانی وَلَا تَقُولَنَّ لِشَّيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدَا ہجبر مگو کہ میں ای کارا باندھا کنا ضرور اِلَّا أَن يَشَاءَ اللَّهِ بلکہ ہمیں بگو کہ اگر اللہ بلوٹی گوڑا میں ای کارا کنا تو چاہ جستانی تھا یا کہ ہمشا کے لحتے نیجوانی تھا مارا ای نیجوانانی بارہ سرپدی بدے یہ سورة الکہف آیات نمبر نوہا بگرتا بیستو ششا یعنی حبدہ آیاتا کہ اللہ رب العالمین اشانی قصہ ادھا بیان کتا اختصارا اللہ رب العالمین بیان فرمانی انہم فتیتن آمنو آلہتی نیجوانتا کہ آہن وطی رب العالمین سرا ایمان آورتگا آہنی کوم شرک سرایا غیر اللہ عبادتش کو اللہ چی عبید بوتانی بادشاہن دیما جوکتا اشانہ اللہ سمجھو سوچ دا اللہ بیان فرمانی وزدناہم ہدا او ما گیش کت آہانی واسطہ رحشونی یعنی دین سمجھ دین سوچ اللہ رب العالمین آہانا دا وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض او ما محکم کتنت آیانی دل وحدی کے اوشتاتنت بزن حق کے سرا امام قرطبی وطی تفسیر تہا ذکر کان کہ ادھا اللہ رب العالمین بیان فرمانی وحدی کے اوشتاتا اوکشن ہی نیجوان بادشاہ دیما اوشتاتا توحیدش بیان کو اللہ وحدانیش بیان کو اور اشانی ہمیں عبادت کے آہش کنشی انکارش کو گوڑا چیش گو گوشتے فقالو ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا میں اللہ میں رب ہما ہے کہ آسمان و زمین نہ نجوڑ کنو کہ ما آیا چھ علاوہ دگی ہوتی معبود جوڑ نہ کنے یقیناً اکوم پدا بادشاہ دیما بلا ہی انکاریا کہ آہنی عبادت انکارا کنگایا امام قرطبی دگی کولے ذکر کن
کہ ای شخص ہما بازار مستر سردار واجہانی چوکی تا پدا پرچہ کہ یک آواز اگا یک ٹوہن جا گئی چس بھی آئی اثر انگتا گیشت اثر بھی آواز بسترا رو جی یعنی ہما بادشاہ ہما خاصے مردمانی چما ٹوہے مردمانی چوکانے تا اکشا وطما ہوتا درد کا گپا لگ گتا یک کیا دومیا جس کو کچھ ای اللہ بوت نہ کنا ای بات حقدار نہ ہاں منی خیالا رب ہمائی کے میں و شمع و آسمان جوڑ کنو کے ای نئے جوان نی آدگی سنگت ہم ہمشی گپ پہ مطابقہ بوتن کچھ یقینا ای میں پروردگار بوت نہ کنا اور ای عبادت حقدار نہ ہاں پر دیما اللہ رب العالمین بیان فرمانی لولا یأتون بسلطان بین پرچہ یہ نیارنت ہم شانی کے عبادت کنا شانی واسطہ ظاہر دلیل واضح کے بندگی حقدار ہجب شانی کر رہا دلیل نہ بھی پرچہ کہ آ چیز کے حق کے سرا نہیں آئے گما دلیل نہ بھی جی دلیل و برہان واضح چیز کے حق کے تو دومیا بے سمجھا نے آیا مطمئن بے کنے آ ہم ہر وقت ہما مردما گوم بھی کہ آ حق کے سرائیں اور یقیناً یہ بلا ہیں ظلم ہم بیان فرمائیں فمن اظلم ممن افترى على الله كذبا چدو مستر ظالم کہیں کہ اللہ اثر دروغ ببندی غیر اللہ عبادت بکن پتہ بکشی ہمیں عبادت حق دارا یقینا شرک ایک براہ ظلم کہ اللہ بیان فرمانی ان الشرک لظلم عظیم شرک براہ گناہ ہے کہ مشرک گناہ حجبا معاف نہ با اللہ بیان فرمانی واذ اعتزلتموهم وما يعبدون الا الله وحدے کے شما یکر بوتے چا آیا او چا ہمایا کہ آہا آنی بندگی کت فاو الى الکہف نو بروی تو بنندت مگارے تہا ان اے جوانا مشورہ کو تتکن تو شتا دیم پگارے نیمگا تاکہ ما واتی دین حفاظتا بکنے تاکہ ما اللہ عبادتا بکنے تاکہ اگر ما ادا بنندے قوم کر رہا ای مارا ضرور مجبور کرا یا مارا جنا مارا واتی دین کارا گڑا میں آخرت تباہ و برباد بھی یقیناً ایک قصہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے ہما قصہ مطابق ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت کے مکہ مشرکان تنگ کو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گار سورا شو ہمیں وڑا کہ اس شخص گار تو کا شتا و اللہ بندگی واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اتی قوم یلا دا گار تہا شو ہمو دا اللہ عبادت کو تھا دوسرے روچا وقت کے امر بو پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درد کو دیم پا مکہ شو ایشانی گار رو گے مستر سبب ہمشا کہ ما اللہ عبادتا بکنے اللہ بندگیا بکنے قوم مارا وطی نیمگا پزور میاری اللہ دیمہ فرمائنی وَتَحْسَبْهُمْ اَيْقَاظًا وَهُمْ رُقُود اگر یا گندو کیا آپ بدن بدت تینا آن سمجھے کہ آگاہ ہاں بلے حقیقتا وابتا یعنی تفسیر علماء بیان کنا کہ آ وابتا آہانی چم پچتا اگر یک مردم او دا بیت کے آہی نظان کے ای وابا آہانا اللہ رب العالمین رو بی او دب دبی داتا گا آہان یک ہمرا کچھ کیا ہم کیا گار دفا وپتا گا ای مزن مدتی اللہ رب العالمین ہمیں گار تہا واب کتا اللہ بیان فرمانی ونقلبهم ذات اليمین و ذات الشمال او ما آلیٹین تا بری راستین گورا بری چپین گورا عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ اللہ رب العالمین لیٹیں تا راستیں گورا بری چپیں گورا تاکہ زمین اہنی جسما موا یہ انتظام اللہ رب العالمین کو اہنی وابا چمش پچا وابی حالتا اللہ رب العالمین اہن ایدی معادیما لیٹین اگائیں تا یک مزن مدتی اللہ بیان فرمانی ولبثوا فی کہفہم 300 سنین وازدادوا 9 کہ 309 سال اللہ رب العالمین ای ہمیں گار تہا واب کو تھا وعدے کے 309 سالہ چی بعد نو پادت کا یکی دہمیا جوس کو کہ ما کدی وقت گے قالو لبثنا یوما او بعض یوم گشتے مارا یک روچے یا دو روچے یعنی مارا ثک دیر نہ ہے پرچہ ہوا نظاند کہ اللہ رب العالمین 309 سال مارا گار تہا واب کو اور میں جس میں انتظام کو ای دیم آدیم لیٹیں تاکہ میں جس مسڑی اور گوات انتظام ہم اللہ کو روچا ہم نہ لگ گئے اور گارے دب چھ دگے سیڑیا پچتا کہ چودہ روچا ہم نہ لگ گی
سردی ہے گرمی ہے درست حفاظت اللہ رب العالمین کتا وقت کے ہمیں گپ پاتا تو ہاں مزنی مدت گستگا شدی تھا ہاں یقین رہ دا زردہ کے تو برو بازار پرما ورگی چیزیں بگرو بیار اوکشن یہ وقت کے بازار شو ہمیں حیال ہے کہ ہما زمانہ کے نوئے مردوں مسلمان بود تگا ایمان شاورتا حال احوال بدلا یہ ہما دکان آشو چیز دے گی لگا آئی ہما پیسہ دا آ دکان والا حیران بو کہ چونے پیسے چونے زر رے کہ یہ زر 600 سال پیسری زمانہ کے ای بازار بدلے ای علاقہ مردوں میں ای بادشاہ بدلے ای بادشاہ مسلمان ہے علاقہ مردم مسلمان آ وقت و زمانہ چھوتا ای چونے مردوں کے پیدا گئے ای وڑے زر گو ای نوجوان ہوں سرپت بو کہ آوڑ ماں سمجھ گئے چون ہیں پورے علاقہ مردوں ہم آنا ہاں جاگہ بدلیں آ بادشاہ ہم بدلیں دروہ مسلمان ای تچان بو شو دیں پاوتی ہما ہمراہ آنے کر رہا کہ ماں آہاں حال بھی دیا تاکہ آ دور و حالات نو بدلا مردم مسلمان اوکشا ہنچو کے او دا سر بو آئی دیتا من ہمرا وفاد بوتا گا ای وقت کمو کیا بعد او دا کے سر بو آئی دیتا وفاد بوتا ای ہم وفاد بو پدا مردم ہمشانی پد گران کو تو ہمو دا شتا تاکہ دیتا انتے ایک حصہ تھا ہمیں عبرت ہا ہمیں چیزیں مردم بسمجی کہ دنیا مصیبت و پریشانی چھ اندازے تھی دیما کائیں بلے ہوتی دین آیا لمدے ہوتی آخرت برباد مکان یہ دنیا دروچ زندگی مرچی باندھا گوزی یہ چونے مردم اتاں بادشاہانی اما مسترانی چک اولاد اتاں بلڈنگ واجہانی مالک اتاں بلے چیش اختیار کو یا گار اختیارش کو ہاکی جاگہی ہوتی درست جائداد لوگ بلڈنگ ماڑی یہ درست یلا داتا ہمو داشتا اللہ دین خاطرہ یعنی ہر وڑے مصیبت و پریشانی انسان سرا کے انسان دنیا ظاہر خوبصورتی و زینتہ مچارے اللہ بیان فرمانی کافرانی بارہا یعلمون ظاہرا من الحیات الدنیا وهم عن الاخرت هم غافلون دنیا زیب و زینتہ گندہ دنیا دنبا کب تگاں بلے آخرتش بے حال کو تا آخرتا نزانا اللہ کر رہے دنیا زندگیہ حدیث ہستے یک مکسکی بانزلی برابر حیثیت نے اگر مکسکی بانزلی برابر حیثیت ہوتے ہیں تو اللہ رب العالمین کافران آپ پا ورگانا دا یعنی دنیا ہیچ حیثیت نے مرچی باندھا من تو دنیا علی دیں چھ اندازہ خوش ہیں چھ اندازہ غم ہیں بعد انسان وتی دین بزوری دین تہا محکم بھی ہر وڑے پریشانی و تکلیف آئی سرا کے وتی دین یا مدہ اللہ نے مگر رجوع بکا چمائے فریاد بکا کہ اللہ ما اے راہ زورتا اختیار کتا تو منی مدتا بکا تو منی نصرتا بکا تم زندگا منا دین اسلام سرا زندگ بکا اور تم موت دیا منا دین اسلام سرا موت بدے مہربان ویجا اللہ تعالی جزائے خیر بدن مہربانی اللہ شو جزائے خیر بدن دین ہفتہ ملاقات بھی انشاءاللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ